تقاضائے زمانہ بولتا ہے، کمان سے جب نشانہ بولتا ہے۔ تقاضائے زمانہ بولتا ہے، کمان سے جب نشانہ بولتا ہے۔ نیا پن اس میں شاید گم گئی ہے، نیا پن شاید اس میں گم گئی ہے، وہی لہجہ پرانا بولتا ہے۔ نیا پن شاید اس میں گم گئی ہے، وہی لہجہ پرانا بولتا ہے۔ تقدس ہو گئی پامال دل کی، تقدس ہو گئی پامال دل کی، نماز پنجگانہ بولتا ہے۔ اور نظر آتا نہیں گاہوں میرا حب، نظر آتا نہیں گاہوں میرا حب، نگاہ طاہرانہ بولتا ہے۔ نیا ہو گمشدہ صدیوں میں آخر، نیا ہو گمشدہ صدیوں میں آخر، محبت کا خزانہ بولتا ہے۔ وہ خرد گروی رکھی ہے مہربان ہے، خرد گروی رکھی ہے مہربان ہے کہ پند جاہلانہ بولتا ہے۔ میرے اندر کا شاعر ہے دیہاتی، میرے اندر کا شاعر ہے دیہاتی، زبان عامیانہ بولتا ہے۔ میرے اندر کا شاعر ہے دیہاتی، زبان عامیانہ بولتا ہے۔ وہ کہاں نخچیر بلبل کی کہانی، کہاں نخچیر بلبل کی کہانی، شجر سے آشیانہ بولتا ہے، شجر سے آشیانہ بولتا ہے۔ اسحاق خاموشی ہچ معنی ندارد، اسحاق خاموشی ہچ معنی ندارد، مزاج شاعرانہ بولتا ہے۔ تقاضائے زمانہ بولتا ہے، کمان سے جب نشانہ بولتا ہے۔ Thank you, thank you, منت وار، منت وار۔ History maker Balochi.